ئىراننىڭ سابىق پىرېزىدېنتى مەھمۇد ئەھمەدىنىجادنىڭ رەسمىي ئىجتىمائىي ئالاقە ھېسابىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى بىلەن كۆرۈشكەن سابىق پىرېزىدېنت ئۇيغۇرلار ھەققىدە توختالدى. ئەھمەدىنىجاد خىتاينى ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈش بىلەن ۋە ئىراننى بۇنىڭغا سۈكۈت قىلىش بىلەن ئەيىبلەپ مۇنداق دېدى: ھازىر ئاسىيانىڭ مەركىزىدە ئۇيغۇر رايونىدا ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى ئېلىپ بېرىلماقتا. ئۇلارنىڭ نەسلىنى يوقىتىش ئۈچۈن ئاياللار ۋە بالىلارنىڭ بېشىغا ھەر خىل ئاۋارىچىلىقلار كېلىۋاتىدۇ. كىشىلەر بۇ گەپتىن نومۇس قىلىدۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ بۇ دۇنيادا مەڭگۈ قالىدىغانلىقىنى ۋە جاۋابكارلىققا تارتىلمايدىغانلىقىنى ئويلايدۇ. تېھران ھۆكۈمىتىدىن خىتايغا قارشى تۇرۇشنى تەلەپ قىلغان ئەھمەدىنىجاد تۆۋەندىكى باياناتلارنى قوللاندى. قىزىقارلىق يېرى شۇكى، بىز ئۆزىمىزنى مۇسۇلمان، زىيانكەشلىك ۋە تەكەببۇرلۇققا قارشى تۇرىمىز دەپ دەۋا قىلىمىز. نېمىشقا بۇ ئەھۋالغا قارشى سۈكۈت قىلدۇق؟ بۇ جىمجىتلىققا قارشى نېمە بېرەلىدى؟ ئۇ يەردە زىيانكەشلىك، قاتىللىق بار. بۇ يەردە بولسا جىمجىتلىق. نېمىشقا ئاگاھلاندۇرمايسىلەر ۋە ئېتىراز بىلدۈرمەيسىلەر؟ ئامېرىكا ۋە ياپونىيەنىڭ تاشقى ئىشلار ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى ئۆتكۈزگەن ئىككى قوشۇلغان ئىككى باشلىقلار يىغىنىدا خىتاينىڭ شەرقىي ۋە جەنۇبىي دېڭىزدىكى ھازىرقى ھالەتنى تەك تەرەپلىك ئۆزگەرتىش ئۇرۇنۇشىغا قارشى ھەمكارلىقنى داۋاملاشتۇرۇشقا قوشۇلۇش بىلەن بىر ۋاقىتتا، ئەركىن ۋە ئوچۇق ھىندى تىنچ ئوكيان رايونىنى نىشان قىلىش ۋەدىسى قايتا تەكىتلەندى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئوستىن تۇنجى قېتىم چەت ئەلگە قىلغان سەپىرىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى توشىمىسۇ موتېگى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى نوبۇئو كىشى بىلەن كۆرۈشتى. ئالاقىلەردىن كېيىن ئېلان قىلىنغان بىرلەشمە خىتابنامىدە ياپونىيەنى ئامېرىكىنىڭ مۇداپىئە قارمىقىغا قويغان ياپونىيە-ئامېرىكا ئۆزئارا ھەمكارلىق ۋە بىخەتەرلىك شەرتنامىسىنىڭ 5-ماددىسىنىڭ سېنكاكۇ ئارىلىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى ئەسكەرتىلدى. ھىندى تىنچ ئوكيان رايونىنى ئېچىش ھەمدە ئۇ قانۇننى ئاساس قىلغان خەلقئارا تەرتىپ نىشانىغا بولغان ۋەدىسىنى ساقلايدىغانلىقىنى قايتا تەكىتلىدى. ئامېرىكا ۋە ياپونىيە مىنىستىرلىرى ئىككى قوشۇلغان ئىككى باشلىقلار يىغىنىدا خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىمۇ كۈن تەرتىپتە بولۇپ، بېيجىڭنىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستان رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە بولغان ئەندىشىسىنى ئورتاقلاشقانلىقىنى بىلدۈردى. خىتاي ۋىرۇسقا قارشى تەدبىرلەرنى يېڭىلاپ، چەت ئەلدىن كەلگەن بىر قىسىم زىيارەتچىلەرگە ئىشىكىنى ئېچىشنى باشلىدى. ئەمما ۋىزا ئېلىش ئۈچۈن چوقۇم خىتاي ياسىغان ۋاكسىنىنى ئۇرغۇزغان بولۇشى كېرەك. خىتاينىڭ ئەنقەرەدىكى ئەلچىخانىسىنىڭ ئورگان تورىدا ئېلان قىلىنغان باياناتتا مۇنداق دېيىلدى: 2021-يىلى 15-مارتتىن باشلاپ خىتايدا ئىشلەنگەن كورونا ۋىرۇس ۋاكسىنىسى ئەملەتكەن ۋە سەھىيە مىنىستىرلىقىنىڭ ۋاكسىنا گۇۋاھنامىسىنى ئالغانلار ۋىزا ئىلتىماسى قىلالايدۇ. مەيلى قايسى تۈردىكى ۋىزا بولسۇن، ۋىزا ئىلتىماس قىلغۇچىلار چوقۇم خىتاي ۋاكسىنىسى ئەملەتكەن بولۇشى كېرەك. خىتاينىڭ ئامېرىكا، ئىتالىيە ۋە ھىندىستان قاتارلىق دۆلەتلىرىدىكى ئەلچىخانىلىرىمۇ ئوخشاش باياناتنى ئورتاقلاشتى. ھالبۇكى، نۇرغۇن دۆلەتلەردە خىتاي ۋاكسىنىلىرى تېخى داۋالاش ئاپپاراتلىرى تەرىپىدىن تەستىقلانمىدى. خىتاينىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە جازا يۈرگۈزۈشكە تەييارلىنىۋاتقان ياۋروپا ئىتتىپاقىغا ئىنكاس قايتۇردى. بريۇسسېلدىكى ياۋروپا سىياسەت مەركىزى ئۇيۇشتۇرغان پائالىيەتتە خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقىدىكى دائىمىي ۋەكىلى باش ئەلچى جاڭ مىڭ بايانات ئېلان قىلدى. جاڭ مىڭ مۇنداق دېدى: يالغاننى ئاساس قىلغان جازانى خىتاينىڭ بىخەتەرلىكىنى ئاڭلىق ھالدا ئاجىزلاشتۇرۇشقا ئۇرۇنۇش دەپ ئىزاھلاشقا بولىدۇ. بېيجىڭنىڭ جازانى قارشىلىشىش دەپ ئىزاھلىغانلىقىنى بايان قىلغان جاڭ مىڭ ياۋروپا ئىتتىپاقىنىڭ قارارىنى قايتا ئويلىشىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتتى. ياۋروپا ئىتتىپاقى كېلەر ھەپتىنىڭ بېشىدىن باشلاپ ھەرقايسى دۆلەتلەردە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق نۇرغۇن كىشىلەرگە جازا يۈرگۈزۈشكە باشلايدۇ. بۇ دۆلەتلەر ئىچىدە خىتايمۇ بار. جازاغا ئاساسەن، ھەر خىل شەخسلەرگە ساياھەت چەكلىمىسى قويۇلىدۇ ۋە ئۇلارنىڭ ياۋروپا ئىتتىپاقى ئىچىدىكى مال-مۈلۈكلىرى توڭلىتىلىدۇ. مۇداپىئە، بىخەتەرلىك ۋە تاشقى سىياسەت قاتارلىق ساھەلەردە ئومۇميۈزلۈك يېڭى تەدبىرلەرنى يولغا قويغان ئەنگلىيە خىتاي ۋە رۇسىيەنىڭ تەھدىتىگە قارشى ھازىرقى يادرو قوراللىرىنى تەخمىنەن 50% ئاشۇرماقچى. لوندون ھۆكۈمىتىنىڭ يېقىندا يېڭى ئىستراتېگىيىسىنى ئېلان قىلىدىغانلىقى مۆلچەرلەنگەن بولۇپ، پىلاندا يادرو ئوق بېشىنىڭ سانىنى 180دىن 260كە كۆپەيتىشنى پىلانلىغان. ئىگىلىنىشىچە، لوندون ھۆكۈمىتى يېقىندىن بۇيان بېيجىڭ ۋە موسكۋا بىلەن جاسۇسلۇق، تور ھۇجۇمى ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە تېخىمۇ كۆپ دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان. بۇنىڭغا ئاساسەن، ئەنگلىيە رۇسىيەنى ئاكتىپ تەھدىت، بېيجىڭ ھۆكۈمىتىنى تېخىمۇ سىستېمىلىق رەقىب دەپ ئېنىقلىما بەرگەن.